كۆپ قىسىم ئادەملەرنىڭ قورقىدىغىنى ئۆلۈم ئەمەس، بەلكى ھاياتنىڭ ئەڭ ئاخىرقى دەقىقىلىرىگە كەلگەندە، ئۆتكەن ئۆمرىنى ئەسلەپ، ئۆزىنىڭ ھەقىقىي مەنىدىن ياشاپ باقمىغانلىقىنى ھېس قىلىش. مەلۇم بىر دوختۇرخانا مۇنداق بىر تەتقىقات ئېلىپ بارغان. ئۇلار 100 نەپەر سەكراتتا ياتقان، ياشانغان كىشىنى زىيارەت قىلغان ھەم ئۇلارنىڭ ھەر بىرىدىن، «ئۆتكەن ئۆمرىڭىزنى ئەسلىگىنىڭىزدە ئەڭ پۇشايمان قىلىدىغان ئىشىڭىز قايسى؟» دەپ سورىغان. ئۇلارنىڭ ھەممىسى دېگۈدەك ئۆمرىدە قىلغان ئىشلىرى ئۈچۈن ئەمەس، بەلكى ئۆمرىدە بەزى ئىشلارنى قىلىپ باقمىغانلىقىغا ھەممىدىن بەك پۇشايمان قىلىدىغانلىقىنى ئېيتقان. مەسىلەن، بەزى ئىشلارغا تەۋەككۈل قىلىپ باقمىغانلىقىغا، بەزى ئارزۇلىرى ئۈچۈن تىرىشمىغانلىقىغا دېگەندەك. ئەمسە قېنى ماڭا دېگىن، ھاياتىڭدىكى ئەڭ چوڭ پۇشايمىنىڭ نېمە بولۇشى مۇمكىن؟ ناۋادا ئۆز ۋاقتىدا مۇنداق قىلغان بولسام. ھەي، بۇرادەر، كۆزۈڭنى ئاچ. سېنىڭ نىشانىڭ نېمە؟ ھاياتلىق پەقەتلا خىزمەت قىلىش، شەنبە-يەكشەنبىنى ساقلاش ۋە ھەر ئايدا ئۆي ئىجارىسى تاپشۇرۇشمۇ؟ ياق، مەن باشقىنى بىلمىسەممۇ، بىر نەرسىنى ياخشى بىلىمەن. يەنى ھەر بىر ئادەمدىكى تالانت ياراتقۇچىنىڭ ئۇنىڭغا بەرگەن ئەڭ ئېسىل سوۋغىسى. قارا تەنلىك قېرىنداشلىرىم، مەن سىلەردىن كەچۈرۈم سورايمەن. چۈنكى مەن ئەمدى خەلق ھوقۇق ھەرىكىتىنىڭ يولباشچىسى مارتىن لۇتېر كىڭغا ئوخشاش مېنىڭ بىر ئارزۇيۇم بار دېمەيمەن. توغرا، ئۇنىڭ بىر ئارزۇيى بار ئىدى. لېكىن ئۇ ئارزۇنى ئەمەس، شۇ ئارزۇ ئۇنى تاللىغان. چۈنكى كۆپىنچە ھاللاردا ئادەم ئارزۇنى ئەمەس، ئارزۇ ئادەمنى تاللايدۇ. مەسىلە شۇكى، سېنىڭ شۇ ئارزۇيۇڭنى چىڭ تۇتقۇدەك جۈرئىتىڭ بارمۇ يوق؟ پەقەت ساڭىلا تەۋە بولغان، سېنى ھاياجانغا سالغان شۇ ئارزۇيۇڭنى چىڭ تۇتامسەن ياكى ئارزۇيۇڭنىڭ كۆز ئالدىڭدىن ئۇچۇپ كېتىشىگە كۆزۈڭنى پارقىرىتىپ قاراپ تۇرامسەن؟ يېقىندا مەن ئايروپىلانغا مۇناسىۋەتلىك بىر ھەقىقەتنى بايقىدىم. يەنە كېلىپ بۇ ھەقىقەت ئادەمنى بەكلا ھەيران قالدۇرىدۇ. مەن بىر ئۇچقۇچى بىلەن پاراڭلاشتىم. ئۇنىڭ دېيىشىچە، نۇرغۇن كىشى ئايروپىلانغا ئولتۇرۇشنى بەك خەتەرلىك دەپ بىلىدىكەن. لېكىن بۇ ئۇچقۇچى ماڭا ئەمەلىيەتتە ئايروپىلان يەردە تۇرسا تېخىمۇ بەكرەك خەتەرلىك دېدى. بۇنىڭدىن مەن بەك ئەجەبلەندىم ھەم نېمىشقا دەپ سورىدىم. ئاندىن ئۇ ماڭا، چۈنكى ئايروپىلان يەردە تۇرغان چاغدا داتلىشىش، كاشىلىغا ئۇچراش ۋە زاپچاسلىرىنىڭ كونىراش سۈرئىتى ئاسماندا ئۇچقاندىكى ۋاقىتتىكىدىن تېز بولىدۇ دېدى. ئاندىن مەن بىردەم ئويلاپ كۆرگەندىن كېيىن، توغرا، دېگەنلىرىڭ تامامەن ئورۇنلۇق دېدىم. چۈنكى ئايروپىلان ئاسماندا ئۇچۇش ئۈچۈن ياسالغان. خۇددى ھەر بىر ئىنسان كۆڭلىدە ئارزۇ قىلغىنىدەك ياشاش ئۈچۈن يارالغان بولغىنىغا ئوخشاش. شۇنىڭ ئۈچۈن ھاياتلىقتىكى ئەڭ چوڭ مەغلۇبىيەت مەڭگۈ تۈز يولدا مېڭىش ۋە مەڭگۈ ئاسمانغا ئۆرلىيەلمەسلىك. نۇرغۇن كىشى يېرىم كېچىدە ئۆيىگە ئوغرى كىرىپ، نەرسىلىرىنى ئوغرىلاپ كېتىشىدىن قورقىدۇ. لېكىن ئەمەلىيەتتە ھەر بىر ئىنساننىڭ قەلبىدە بىر ئوغرى بار. ئۇ مەخسۇس كىشىلەرنىڭ غايىلىرىنى ئوغرىلايدۇ. بۇ ئوغرىنىڭ ئىسمى ئىككىلىنىش. ئەگەر سەن بۇ ئوغرىغا يولۇقۇپ قالساڭ، دەرھال ساقچىغا مەلۇم قىل ھەم بۇ ئوغرىنى بالىلىرىمىزغا يېقىن يولاتما. چۈنكى بۇ ئوغرى خەلقئارالىق تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغان جىنايەتچى. ئۇ ئۆلتۈرگەن ئارزۇلار، مەغلۇبىيەتلەردىن كۆپ. ئۇ ھەر خىل نىقابلارنى تاقاپ، ساڭا ھەر خىل سىياقتا كۆرۈنۈپ، سېنى قارىغۇلارچە ئىش قىلىشقا، ئېقىمغا ئەگىشىشكە ئۈندەپ، سېنى مۇنداقلا تىرىشچانلىق كۆرسىتىپ باقىدىغان ئادەمگە ئايلاندۇرۇپ قويىدۇ. مۇنداقلا تىرىشچانلىق كۆرسىتىپ بېقىش ناھايىتى خەتەرلىك ئىش. سەن بۇنى بىلەمسەن؟ جەمئىيىتىمىزدە مۇشۇنىڭغا ئوخشاش مۇنداقلا تىرىشچانلىق كۆرسىتىپ باقىدىغان ئادەملەر ئاز ئەمەس. سەن تۇرمۇشۇڭنى ئۆزگەرتىش ئۈچۈن مۇنداقلا تىرىشىپ باقماقچى بولىسەن. 100 نومۇر ئېلىش ئۈچۈنمۇ، ئورۇقلاش ئۈچۈنمۇ، ناھايىتى ئوڭاي ماتېماتىكىلىق مەسىلىنى يەشمەكچى بولغاندىمۇ شۇنداق قىلىسەن. لېكىن سەن ھەممە ئىشتا مۇنداقلا تىرىشىپ قويساڭ، ئەڭ ئاخىرىدا ئېرىشكەن نەتىجەڭمۇ شۇنىڭغا لايىق ئادەتتىكىچىلا بىر نەتىجە بولىدۇ. سېنىڭ ئارزۇيۇڭ نېمە؟ ئارزۇلىرىڭنى يالقۇنجىتىدىغان كۈچ قايسى؟ سەن ئارزۇلىرىڭ ئۈچۈن مۇنداقلا تىرىشىپ قويساڭ بولمايدۇ. ئارزۇلىرىڭ ئۈچۈن چوقۇم جېنىڭ بىلەن تىرىشىشىڭ كېرەك. ئارزۇغا يېتىش يولى جاپالىقمۇ؟ شۇنداق، ئۇ ناھايىتى جاپالىق ھەم ئەگرى-توقاي. سەن بۇ يولدا ماڭغاندا نۇرغۇن قېتىم يىقىلىپ چۈشىسەن، لېكىن بۇنىڭغا پىسەنت قىلما. بىر ئىشنى ئېسىڭدە مەھكەم تۇت، دۇنيادا ھېچقانداق بىر تاغ تۈپتۈز بولمايدۇ. ناۋادا چوققىغا چىقماقچى بولساڭ، سەن ئاۋۋال چوقۇم تىك كەتكەن تاغ يوللىرىنى بېسىپ ئۆتۈشۈڭ كېرەك. بەلكىم سەن بەزىدە ناھايىتى ئېغىر بېسىم ھېس قىلىشىڭ، ئۈمىدسىزلىنىپ ئىرادەڭدىن قايتىشىڭ مۇمكىن. لېكىن مەن ساڭا بەزى ئىشلارنى دەپ بېرەي. داڭلىق رېژىسسور ستىۋېن سپىلبېرگ كىنو تېلېۋىزىيە مەكتىپىگە ئۈچ قېتىم ئىمتىھان بېرىپ ئۆتەلمىگەن. ئۈچ قېتىم! لېكىن ئۇ ئارزۇيىدىن ۋاز كەچمىگەن. ناتىقلىق پروگراممىسىنىڭ رىياسەتچىسى ئوپرا ھەتتا تېلېۋىزىيە ئىشلىرىغا ماس كەلمەيدۇ دەپ ئىشتىن بوشىتىلغان. لېكىن ئۇ ئارزۇيىدىن ۋاز كەچمىگەن. ناخشىخانىچى بىيونسې باھالىغۇچىلار تەرىپىدىن ناخشا ئېيتالمايدۇ دەپ قارالغان. ئۇ يەنە خامۇشلۇق كېسىلىگە گىرىپتار بولغان. لېكىن ئۇ يەنىلا ئارزۇيىدىن ۋاز كەچمىگەن. قىيىنچىلىق ۋە تەنقىدلەشلەر ئۇلۇغ مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشىشنىڭ ئالدىنقى شەرتى. مانا بۇ جاھاننىڭ چۆرگىلەش قانۇنىيەتلىرىنىڭ بىرسى. بۇ قائىدە ھەممە ئادەم ئۈچۈن ئورتاق. سېنى مۇۋەپپەقىيەتكە باشلايدىغان ئازاب-ئوقۇبەتنى تاللامسەن ياكى ئۆمۈرلۈك پۇشايمانغا قالدۇرىدىغان ئازاب-ئوقۇبەتنىمۇ؟ بۇ مەسىلىگە قارىتا پىكرىمنى ئاڭلاپ باققىڭ بارمۇ؟ ھەرگىز ئىككىلەنمە، ھايات ياراتقۇچىنىڭ بىزگە بەرگەن سوۋغىسى. شۇنىڭ ئۈچۈن ھاياتنى قەدىرلە. ئۆتمۈشۈڭ سېنىڭ كىملىكىڭگە ۋەكىللىك قىلالمايدۇ. كەلگۈسىڭدىكى ھەر بىر دەقىقىدە سەن پۈتۈنلەي يېڭىچە بىر ئۆزۈڭ بولىسەن. شۇڭا بۈگۈنۈڭنى قەدىرلە. بەزىدە ئاۋۋال يۇقىرىغا چىقىپ باققىنىڭدىلا، ئاندىن پەسكە يىقىلغان چېغىڭدىمۇ ئوخشاشلا قانات يېيىپ ئۇچۇشنى بىلىسەن. سەن چوقۇم ۋاقتىڭ توشۇشتىن بۇرۇن ھەرىكەتكە ئۆتۈشۈڭ كېرەك. چۈنكى ۋاقىت كەينىگە يانمايدۇ. قايتىدىن ياشاپ بېقىشىڭ مۇمكىن ئەمەس. ئاڭلىماققا بۇ گەپلىرىم ساڭا دەرس ئۆتۈۋاتقاندەك تۇيۇلۇشى مۇمكىن. لېكىن ناۋادا سەن ھاياتتىن ئىبارەت ياراتقۇچىنىڭ بۇ سوۋغىسىدىن پايدىلانمىساڭ، ئۇنداقتا سەن يالغۇز بىر ئۆزۈڭنىلا ئەمەس، پۈتكۈل دۇنيانى كۆزگە ئىلمىغان بولىسەن. شۇنىڭ ئۈچۈن سەندە بۇ ئالەمگە ئاتىيالىغۇدەك قانداق يېڭىچە بايقاش، يېڭىچە پىكىر، يېڭىچە چارە، يېڭىچە تېخنىكىلار بار؟ ئوبدان ئويلاپ باققىن. ئىنگلىزچىدىكى يۇنىۋېرس، يەنى ئالەم دېگەن سۆز يۇنى، بىردىنبىر، ۋە ۋېرس، ناخشا دېگەن ئىككى سۆزدىن تۈزۈلگەن. شۇڭا ھەممىمىز بۇ ئالەمدە ھاياتتىن ئىبارەت بۇ ناخشىنى ئورۇنلايدىغان ناخشىچىلارمىز. شۇنىڭ ئۈچۈن مىكروفوننى قولۇڭغا ئال-دە، يۈرەكلىك ھالدا ھاياتلىق سەھنىسىدە بار ئاۋازىڭ بىلەن ئۆز ناخشاڭنى ياڭرات. بەلكىم سەن ئۆتمۈشكە قايتىپ، ھەممىنى قايتىدىن باشلاشقا ئامالسىزدۇرسەن، لېكىن سەن ھازىردىن باشلاپ ئۆز تەقدىرىڭنى ئۆزگەرتىشكە قادىر.